آرد شیشه مونی، چون آوش جوش کده دیگه، جوش مخوره درو. اینا رو تمام چیز دیر شده که نخورده ازی. خیلی دیر شده. دندو ده کار نداره و قدر نه که اونجا خاطر گلک شمو خورد. چطور حلوا اوقس دیرین، 6، 7 ساعت، 8 ساعت از او بیشتر می‌زنی او پخته میشه، بیله ایره اینی رقم یک لحظه پخته میشه، چطور؟ این یو روغن چی اینجوری دیگر چند نام شی اوگره آجایه ولی خوشمزه یه. اوگره کلگیه. کم دیگ بسراغ به نظر من می ده نام دیگ بسراغ مشهوره. اینمی غذاهای محلی دمزی پخته میشه. به نام خدا، سلام تقدیم همه شما عزیزان. انشالله که جور صحتمند باشین عزیزان. امروز شما مینگرنین که مو اینجی آرد دره دیگه، بیکیم هم هسته و اینجی دیگ را میشته. برنامه امروز از مو آشپزی که می‌خواهی که یک غذای قدیمی و هزارگی رو پخته کنی که نام شی چند دانه نام داره. البته یک نام شی که هسته امو ساده مردم از شوخی امو ره لخشم قورت موگن، دیگه اوگره اجای هم موگه، دیگه شخ زده. اینیال بیکیم هم اینجا است. البته اونجا منه دیگ آو جوش شو کده، ایره هر کس هم پخته نمتنه دیگه. بیکیم نام خدا خیلی مهارت بالا داره ده پختون، پخته کدون امزی اوگره اجای. امزو خاطر مو خواستیم که بیکیم امروز آشپزی کنه و آو جوش ده منه دیگ شو کده، کمک نماک شو کده، مقصد میگه کمه. اینال بازم اینی نماک دیگه شو منه. آره. آتیش ازی ره کی روشن نی بیکی؟ خب. آتیش داغ میشه دوستا، ما تیز اوش نکدم دیگه، بلد نیم چه رقم پخته میشه. این آتیش کم کم داغ شده و آوش باید جوش مای بیکی. زختی انزی آرد ده بله شیو میشه. چیقس دیر میشه بیکی که پخته نکده امزی اوگره اجای؟ خیلی گاه بده حتما دیگه. خیلی دیر میشه دیگه. خود پس خوش درید یا نه؟ خودم نه، ما میده مشکل داره. آها، زو سم گاه که به نظرم قد روغن مسکه زیادتر پخته می‌کردن، نه؟ حالا که مسکه پیدا نمیشه. این بازم نماک سیل نه دوستا بیکیم. نماک سیشت این دفعه؟ بازم کمه. گاه مردم ده چیز وقتا ایر پخته می‌کردن بیکی یا کار غیر دلش می‌شده ده؟ به نانی که می‌شد پخته می‌کردی. نان که کم بود می‌شد. نان خشک دیگه. دیگه نذر مذرم میشه یا نه؟ آره، بعضی کسا کنه میشه. ده این سالا که اوقس رواج نمنده نه، امروز مو هوسی پختن دوستا. شاید شمو چیقس دیر شده شه نخورده شین یا شاید بعضیاش میت پخته کدون شی ره بلد نباشین از ما وری. دوستا، از ده قسمت اینی آرد شیشه مونی، چون آوش جوش کده دیگه، جوش مخوره درو. اینال آرد شیشه مونه و امو رقم شور میده درو بیکیم. دوستای عزیز سلام، هر جای دنیا که هستین خوب و خوش باشین، امیدوارم که صحتمند باشین انشالله. انشالله. آره. دوستا، امو رقم که گفتم، واقعا هم که اوگره پختکدو کار هر کس نبوده، این خیلی گرو. بیکه بیچاره هم رقم او آرد سخت شده دیگه، آوجا شیو کده ورزیده مره تا پخته شنه دیگه. او در خوردو دره نه، اگر کسی که صحیح بلد نباشه پیش شاید در بخوره دیگه، خام بمونه یا بس پس هم در بخوره دیگه. کدام مواد هم به اضافه هم شد از یا نه؟ نه، دیگه چیز اضافه نمیشه دیگه. فقط اینی نمک، آب دیگه. از او پاسش که پخته شد، در بین کاسه روغن، آره، اضافه میشه. خود طبعا چیز دیر شده که نخورده ازی. خیلی دیر شده که نخوردم. من تستو یک دفعه خوردم دیگه. خب، نسبت به بیکم تو لاغ دیر بلد نیم، نه، بلد نیم. امزو خاطر میگه مره خراب نشنه. بیکه تو نام خدا بلده قشنگ پختنه. آوجا شیو نیشه. آره. یعنی دیگ هم دوستا، یعنی دیگ که مینگرنی، یعنی مخصوص اینمزی چیزای دیگه. مثلا بعض وقتا بولانی ر پخته ندن، ده بین ازی حلوا اگه کمک باشه، بسراغ هم، امو رقم دیگ بسراغ به نظر من می ده نام دیگ بسراغ مشهوره. اینمی غذاهای محلی دمزی پخته میشه. آره، می دیگ خوش دارم، میگه ده بین ازی خوب پخته میشه. دیگای دیگه چندان خوش. چی قسی گیرو بوده ده بخدا. سخت الوان نمود. گاسالا که بوده دوستا، زیادتر پخته می‌کردن از این غذا و کلگی خوش هم داشته، نه؟ خصوصا اجایگو بیچارگو دیگه، شاید هم بابایگو، چون ما دندو ندارن دیگه، ای هم دندو ده کار نداره و قدر نه که اونجا خاطر گلخشون خورد، اونجا خاطر هم دیگه از خاطر که گیرو پخته میشه، امزو ایر به نظر می شخص ده میگه، نه؟ آره. چاشتی که گو میمون سیاسری میماده، چیز، آره دیگه، اینا سردیست، یعنی میور چت بار می‌کرد. سابقا که بود، بچه ایتر بازار مازار ایتر رونق نداشته که قصابی بوده شه، گال نلی، قصابی‌های مرغ فروشی، گوسپو، گاو، چیزا نبود چندان خو ده مردم. اینکه میماد چیز می‌شد، فقط اینی نان بوته، قورتی، دیگه نیوگری، دلده، اینی چیزا بود دیگه. شیربرنج. شیربرنج، آره، این غذاها. غذاهای محلی بود دیگه، آره، آره. این هم خیلی خوب بود. مردم بلده. کلش هم که بوده از خود خانه تهیه می‌شده ده. آره، آره، گاو بود، مال بود، شیر ده خانه بود، تمام چیز. امیال امینیم پخته شده؟ آره. شد دیگه. خب، پخته شده. دیگه شد رفت دیگه. من چه شد میشم مثلا. قدر هم شد نه از اول خوب. زود پخته میشه. پخته شده. بیکه این نام خدا خیلی زود پخته شد، مقصد تو هم خوب منده کردک دیگه نه. اینال ما می‌خوایم که بفهمم امی چیزا، شاید دوستا می سوال در ذهنش باید که حلوا هم امی آرده دیگه نه، ایم امی آرده. چطور حلوا اوقس دیرین 6، 7 ساعت، 8 ساعت از او بیشتر می‌زنی او پخته میشه، بیله ایره اینی رقم یک لحظه پخته میشه، امی چطور دلیل داره؟ چیز دلیل؟ آتی جان، او که است قد روغو پخته میشه. او که است آو جوش جوش کرد، ما بله شی آرد شیو کردم. که است دعای پیر درین. دعای پیر، خب، صحیح. یا حلوا که است قد روغو دون که دیگه شور داده، شور داده، بیله پخته نیه. کم کم پخته میشه. یعنی قد آرد پخته شد. خب، صحیح. دست درد نکنه بیکه جان، خیلی تشکر. بینندای عزیز، در قسمت که اوگره از مو پخته شده، می‌خوای که دنزی کاسه کتک اوش مونین بیگری، بری بخیر نوش جان. خب. اینال از او وقت که سخت شده نه بای؟ کم. این دلیل از این بوده که دعای پیر داشته دوستا. از زمانای قدیم یک چیز هست دیگه که مادرها دزو چی رقم موگه باور درن، نه؟ یک دفعه ده یادم منده ریزه بودم، امزی خوردم، کمک کمک ده یادم منده. باش تو روز بخورم. این روغن چی جیرک جیرک کنه. این. اینه روغن چم درو جوش، امونجا هم جوش وری مخوره نه؟ از اونجاش برتس نه. دوستا عزیز، اینی هم از اوگریز مو، اینال مو را بیننده باشین، بور سیل کنیم مزه ازی چی رقم آمده. به نام خدا، با سلام خدمت عزیزایی که ما را همیشه از چینل هپی کابل بیننده هستین. امید است که در هر گوشه از دنیا که هستین جور و صحتمند باشین. بیننده‌های عزیز، امو رقمی که مینگرنین، بعد از مدتا خلاصه آشپزی کده امروز. اوگره اجای بگی که شخزده بگی که لخشم قرد بگی پخته کده. خب آقا رضا، تو یک سلام بدی بخشی بیننده. سلام به تمام بیننده‌های چینل هپی کابل، امیدواریم که خوب و صحتمند باشین. انشالله. دوستای عزیز، د آشپزی خو مو یابه مو بیکیم بودی، اینال آته مو آقا رضا هم هستن. دیگه اینال نوش جان کن که مزه ازی چی رقم آمده. مزهش خیلی خوب شی. اتفاقا ما امیر از سابق هم خوش داشتم. اگر چند نام شی اوگره اجای ولی خوشمزه یه. اوگره کلگیه. آره، بسم الله الرحمن الرحیم. خیلی هم خوشمزه یه واقعا. ایرم نان بوته وری گاه قد دیس خو خوردن یا قد قاشق؟ سابق خو قد دیس رواج بود دیگه، حالی قد قاشق هم. هر کس باز. ای دیگه جویده نموشه. همون که نام شی اوگره اجای که کسایی که دندون ندارن، همو فقط دمی دان خو بیله دیگه خودش مورو پایین مثل ماهی وری لخشومه. خیلی خوشمزه یه. این ما که موگیم شاید خیلی مثلا ده یاد نمنده که ازی خوردم، اما این خیلی گاه بوده. مقصد بعد از این ابای تو هم باید یاد بگیری کم کم. بازی انشالله. یک چیزی است که فوری هم پخته میشه نه، نسبت به حلوا. دیگه ابای انشالله تو یاد بگیر، چون ما خوش ماماد باید. این غذاهای سابقه یعنی واقعا خوشمزه. دور از یک ما مثلا حال تعریف کنم، یعنی خیلی یک مزه خاص داره. مزهش خیلی خوب شه. آقا رضا، به نظر تو چی رقمه؟ خوب شه. خوب مزه میده. بیننده عزیز، ای بود از برنامه آشپزی امروز از مو که خیلی خوشمزه آمده ای اوگره اجای. دیگه انشالله که د آینده هم سرابخ از این خود پخته کدیم، چون خیلی خوشمزه آمده. تشکر از شما که تا این لحظه برنامه از مو رو بیننده بودین. اگه خواستین که ویدیوهای بیشتر از مو را بیننده باشین، چینل از مو رو سابسکرایب کن، ویدیوها خوش مامده لایک کن، نظریات قشنگ خوره فراموش نکن، خصوصا امو نظریات انگلیسی خوره عزیزان. دیگه تا برنامه بعدی، خدا نگهدار. خداحافظ.